نمے آن دا سوال ءِ کہ دنکہ ای اولا پاریٹ کہ ہرا کہ طلبہ تنظیم آکو، اوفتا کالج ٹی یا یونیورسٹی ٹی طلبہ تے کن ہرا کہ تنظیم سازی کیرہ یا اوفتا حق آتے کن کوشش کیرہ، آیا اوتا ہمو کردار خننگک؟ کل آن مست خواجہ نما منت وار، نم داڑے خواہفیرے، شرف بشخارے بڑز ٹی وی نا، اور نما دا ننکہ خوش قسمتی نا ہیت اسے کہ نم کنو اسہ دانشور اسے تو، اسہ جوانو قلمکار اسے تو، اسہ مقدس و تنظیم اس بی ایس او نا حوالہ it, B S O نا کنٹریبیوشن، اونا کردار، اسٹوڈنٹ پالیٹکس نا رد it debate و ڈسکشن کننگ۔ تو کنا خیال پائے دا اسہ بھاز گچینو مجلس اسے کہ نن شعوری طور پر اسہ گڑاسے نا ہیت و گپ ءِ کینہ۔ یقیناً دا وخت it the ہیت آن کس انکاری افک، کس اس دا پاپک کہ طلبہ تنظیم آتا سماج نا تہٹی کردار اف، بلکہ طلبہ تنظیم آتا کردار ارے اور اسہ بنیادی اور کلیدی ءُ کردار اسے تا۔ نوجوان تا، ورنا تے شعوری طور پر اوفتے تیار کننگ، اوفتا تربیت تننگ، اوفتے علمی حوالہ ٹی اسہ جوانو پختہ ءُ سوچ اس تننگ، اور نا بروکا وخت ئنا دانشور، رائٹر، سیاسی لیڈر، اوکا علاوہ بلکہ بیوروکریسی ٹی ہم جوان جوانو بندغ تننگ اسٹوڈنٹ آرگنائزیشن تا کاریم مریکک۔ اور اوڑتون اوار اوار کیمپس نا تہٹی، ادارہ غاتا تہٹی ہراکہ اسٹوڈنٹ ویلفیئر ہم اینو نا وخت ئنا بھاز ضرورت اس ارے۔ دنکہ نن ہراکہ بلوچستان نا تہٹی ہرا سسٹم نا تہٹی رہینگنہ، داڑے نیم فیوڈل، نیم کیپٹل ہراکہ سسٹم ءِ، نیم سرمایہ دارانہ، نیم جاگیردارانہ نظام اور انٹیریئر بلوچستان نا مخلوق ءِ ہرا مسئلہ آک درپیش ءُ، او اسٹوڈنٹ ءِ کہ داڑے اسکا بریک، اودے کافی ایشو مریک کہ او اسہ یونیورسٹی سے آ بننگ، خواننگ، اودا ویلفیئر کننگ اٹ ہم اسٹوڈنٹ آرگنائزیشن تا بھلو کردار اس مریکک۔ اور ہراکہ ننا لیڈرشپ نا پروڈکشن ءِ، اسٹوڈنٹ آرگنائزیشن فیکٹری نا وڑ پروڈکشن ایتک، جوانو پروڈکشن ایتک، ہراکہ کس اس اسٹوڈنٹ اس اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ جوائن کیکک، اودے شعوری طور پر تیار کیک اور بروکا وخت ئنا اودے کیڈر ہم جوڑ کیک، اودے رائٹر ہم جوڑ کیک، اودے اسہ جوانو کریکٹر اس سوسائٹی نا تہٹی جوڑ کروکا ہندا اسٹوڈنٹ آرگنائزیشنز آک مریرہ۔ ہرا کہ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ، بی ایس او، نن ہرنہ کہ ہمے بی ایس او if کہ ہرا 17 آن پد اسکہ، ہرا وخت کہ بی ایس او نا عروج نا زمانہ اسکہ، مختلف بندغ آک بسر، اونا لیڈرشپ کماش آک اسرہ، ڈاکٹر حئی بلوچ اسکہ، خیر جان بلوچ اسکہ، حنیف بلوچ، ڈاکٹر یاسین بلوچ اسکہ، ہندن بی ایس او نا ایوب جتک اسکہ، بھاز انگاک اسرہ، اور ڈاکٹر کہور خان اسکہ۔ دا کل ئنا مننگ نا باوجود اے وخت آ بی ایس او پن اس کٹا، سیاست اٹی پن اس کٹا۔ داسہ بی ایس او دڑبندی تے شکار ءِ جتا جتا گروپ آتیٹی، وجہ انت ءِ؟ سر، بنیادی طور پر اگر نن سیاسی تاریخ نا جائزہ ءِ ہلینہ، دا کل آتا سوال آتا جواب ننے تاریخ ٹی بھاز جوانو وڑ ڈول اسیٹ رسینگکک۔ بلوچ شعوری سیاست نا بنداو ءِ اگر نن 1920 آن ہرنہ اینو اسکان، دا 100 سال آن زیات مسنے دا شعوری سیاست ءِ۔ اور دانا تہٹی ہراکہ سکسٹیز آن پد 70، بلکہ 67 آن دا وخت اسکا، اوکان مست بلوچ اسٹوڈنٹ ایجوکیشنل آرگنائزیشن و بلوچ ورنا وانندہ گل نا اواری آن بی ایس او نا جوڑ مننگ آن ہلیس تہ اینو اسکان دا اسہ بھاز بھلو ہسٹری اس تخنگکک۔ دا ہیت ای پاننگ خواہو کہ ہرا وخت بی ایس او جوڑ مریک، اولی کنونشن ٹی ہم ارا دڑ ٹی تقسیم مریکک۔ او وخت ٹی نن ورنا تو بی ایس او مفک، بلکہ ہمو ننا اکابرین آتا دوٹی مریکک ہراکہ بی ایس او ءِ جوڑوکو۔ او دور ٹی ہم سیاسی اختلافات آتا بنیاد T B S O دڑ بندی نا شکار مریکک۔ اور دا ہم اسہ فیکٹ اسے، سیاست نا ہراکہ اینڈز آکو، ترقی پسندانہ، روشن خیال آ ہراکہ سیاسی سائیڈ ءِ یا رائٹسٹ ونگز آکو، لیفٹ یا رائٹ ہڑتوما ونگز آتا اگر نن پولیٹیکل، ہسٹریکل بیک گراؤنڈ انٹرنیشنلی ہرنہ تو اخس کہ انٹرنیشنل پولیٹیکل پارٹیز آک اریرک، اوفتے ترقی پسند پارٹیز آک تو اسٹوڈنٹ آرگنائزیشنز آک ایفیلیٹ اریرک۔ اور بھاز اینو ہم سوشلسٹ آرگنائزیشنز آک، کمیونسٹ آرگنائزیشنز آک دڑ بندی تا شکار اریرک، اختلافات آک اریرک۔ وجوہات انت؟ وجوہات بنیادی طور پر اگر نن ہرنہ کہ داٹی مختلف مریرہ۔ اسٹ اس دادے کہ آئیڈیالوجیکل ایشوز آتے ہم مننگ کیرہ، اور اوڑتون اوار اوار اوفتا پالیسیز آتا بنیاد آ مننگ کیرہ، اور اوڑتون اوار اوار ہرا کہ اپارچونسٹ آک یا موقع پرستی نا معاملات آک مریرہ، عہدہ پرستی نا معاملات آک مریرہ، بھاز آ سچویشنز آتا بنیاد آ مریرہ۔ دنکہ بی ایس او نا اولی اختلاف واضح درست ءِ کہ پرو اینڈ اینٹی سردار نا ہیت مریکک کہ جی سردار بحیثیت بلوچ ننکہ ایکسیپٹیبل ءِ، بحیثیت استحصال کروک ننکہ ایکسیپٹیبل افک، تو دا اسہ جتاؤ ڈسکشن اسے، ڈیبیٹ اسے۔ تو بی ایس او اگر اینو نا ورنا ءِ ہم رسینگانے، ہرا وخت نن بی ایس او ٹی بسنن، بی ایس او 2006 ٹی ضرور انضمام ءِ خنانو، او ہم گڑاس وخت کہ پنچ شش تو ہم متنے بی ایس او نا انضمام ءِ، اوکان پد واپس بی ایس او دڑبندی نا شکار مسنے۔ ہرا ٹائم ننا دوٹی بسنے ہم ہندن دڑبندی ٹی ننا دوٹی ہم بسنے، نن اینو کاریم کننگ ٹی ان بی ایس او نا تہٹی۔ تو بیدار صاحب، دا ہم نا جوانو سوال اسے کہ بایدے student organization B S O Baloch متحد مرے، اوار مرے۔ البتہ the practice بھاز کننگا۔ اوکان پد ہرا وخت بی ایس او انضمام مسنے، اوار مسنے، اوکان پد اوکان زیات نقصان خنانے۔ ہرا وخت واپس پننگ نا نیمہ ہنانے، اوکان زیات دڑ آتیٹی مسنے۔ تو نن سمجھنہ کہ کم سے کم اگر بی ایس او اینو اسٹ اس افک، لیکن اینو ہم داڑے بی ایس او نا سینٹرل انفارمیشن سیکرٹری تولوک ءِ، نن ارا دڑاٹ جتا کاریم کینہ، البتہ ننا کاریم اوار ءِ۔ نن اینو ہم یونیورسٹی ٹی اسٹوڈنٹ آتا ویلفیئر ءِ اوار کینہ، اسٹوڈنٹ آتا تربیت ءِ اوار کینہ۔ ننا ارا دے مست ان بی ایس او نا سرکل ٹی او سنگت آتتو نن ڈیبیٹ ڈسکشن کنانن۔ اینو اسکان ننا آرگنائزیشن نا سرکل آک اوار مریرہ، اوار ننا گیدرنگ آک مریرہ، اوار لکھنگ خواننگ نا ہرا مرحلہ ءِ، کم سے کم دا نن کہ انکریجیبل ءِ کہ نن اگر انضمام نا کنڈ آ ہنتنن تو اسہ بہترین ءُ اتحاد سے نا کنڈ آ ہنانن۔ دا اپریشیٹیبل ءِ۔ باقی ہرا کہ بلوچ نا بحیثیت اسٹوڈنٹ تنظیم نا اوار مننگ، یکجا مننگ، مضبوط مننگ، دا بھاز جوانو ہیت سے۔ ننا ہم امید ہندادے کہ دا اگر بی ایس او نا انضمام مرے تو او جذباتیت نا بنیاد اٹ مف۔ عمران جان، اسہ پین ہیت اس، ہرا سنگت آک اوٹی بی ایس او نا بھاز آک اریر، ورناک ہم اریر، ہرا کہ ناراض ءُ، مش تیٹی ءُ، ملک آن پیشن ءُ، اوک اختلاف تخرہ، او پارلیمانی نظام آن خلاف ءُ، او پائے یار دا جدوجہد دا افک، مش آ ہننگ دانا جدوجہد۔ اوفتے امر ہتنگک the frame work T? دانا کسر اس ارے؟ بنیادی طور پر سر داڑے ارا اسکول آف تھاٹ ءُ۔ اسٹ دادے کہ میر غوث بخش بزنجو نا اسکول آف تھاٹ پرامن سیاسی جدوجہد۔ اور داٹی سردار عطا اللہ صاحب نا ہم اسکول آف تھاٹ ہم ملک۔ اوکان علاوہ ہرا کہ نواب خیر بخش مری نا اسکول آف تھاٹ ءِ کہ جی پارلیمنٹ نا تہٹی ربڑ اسٹیمپ پارلیمنٹ اونا تہٹی ہچو اسہ وسیلہ اس اف۔ البتہ نن دا سمجھنہ کہ پرامن سیاسی طریقہ کار دا وخت آ ننا ضرورت ءِ۔ نن انتہا پسندانہ رویہ آتان، چاہے اسٹیٹ نا انتہا پسندی مریکک، چاہے ننا انتہا پسندانہ رویہ اس مریک، نن ہڑتوما انتہا پسندانہ رویہ تے تو اختلاف کرسا پرامن سیاسی جدوجہد ءِ تینا کسر سمجھنہ۔ اور اینو نا دور ہرا کہ دا مابعد جدیدیت، پوسٹ ماڈرنزم نا پیریڈ ءِ۔ اینو پگہ دا دور ءِ نن سائنٹیفک پیریڈ پانہ۔ سائنٹیفک پیریڈ نا تہٹی ہرا کہ نا پیٹرنز آک اور ہرا کہ ویز و سیاسی طرز انا تو دور اتون اوار دور ئنا حساب آ مروئی تمرہ۔ اینو نا دور نا تہٹی سائنٹیفک پیریڈ ٹی ہرا کہ بایولوجیکل وار، ٹریڈ وار، جنگ ئنا ہم شکل بدل مسنے۔ تو کنا خیال پائے پارلیمنٹ نا تہٹی ہم بھاز بھلو جنگ اسے۔ اینو ہم انٹرنیشنلی دا گڑا ءِ خننگو کہ پاکستان نا تہٹی ہرا کہ نیشنل اسمبلی ءِ، سینیٹ ءِ، پروونشل اسمبلی ءِ، اوڑے ہم گڑاس بندغ اریر کہ او ہاؤس آتا تہٹی پارہ کہ بلوچ لاپتہ مننگ ءِ، بلوچ نا مسخ شدہ لاش تمنگ ءِ اور بلوچ نا دا مسئلہ تا شکار ءِ۔ تو دا ہم اسہ بھاز بھلو کنٹریبیوشن اسے ہرا پارلیمنٹ نا تہٹی ننا مخلوق کہ مننگ ٹی ءِ۔ نن ہندا سمجھنہ کہ نن ہرا کسر ءِ بہتر تین کہ سمجھنگن، نن سمجھنہ پرامن سیاسی جدوجہد۔ میر غوث بخش بزنجو اونا سیاست آن کس انکار کننگ کپک۔ بھاز بھلو لیڈر اس اسکہ، ولے ہرا وخت آ کہ حیدرآباد ٹریبونل کیس ختم مریکہ، او بس اونا دا پاننگ اسکہ کہ بھئی تشدد نا سیاست ءِ کپبو۔ او حالانکہ جیل آن پیش تما، او پاکستان نیشنل پارٹی ءِ جوڑ کرے۔ اوفتے پارے کہ بھئی پاکستان نا سیاست ءِ کبو، عدم تشدد، مثلاً مذاکرات کبو۔ اوڑان پد غوث بخش بزنجو آ کل ورناک ہم پاریر تہ کہ بھئی دا تو بابائے مذاکرات ءِ، ہرانا سوب آن اودے باترفیر اور اسہ ہندنو بندغ اسے اسمبلی ٹی ایسر کہ اینو اونا پن اف۔ وجہ انت ءِ دا؟ سر، میر غوث بخش بزنجو صاحب ہمو قوم پرستی آ یقین تخانے ہرا روشن خیال، ترقی پسند، تنگ نظرانہ قوم پرستی نا۔ ہمو ایلو ہر مظلوم اقوام آتے ہم تینتون اوار اوڑدہ کرک اور کل آک او اسٹ نا مسئلہ ایلو نا مسئلہ پہہ مرسا معاملات آتے مون آ دننگ میر غوث بخش بزنجو نا کنٹریبیوشن مسنے۔ البتہ ننا ورنا تیٹی اسہ مسئلہ ضرور مسنے، اینو ہم ارے، اینو ہم دا گڑا نن فیل کینہ۔ ننا ورناک بجائے شعوری آ ہرا کہ لائن مریک نا، باشعور طریقہ کار اٹ نی لائن ایتسہ، او گڑا اٹریکٹیو مفکک۔ ہرا کہ جذباتیت نا بنیاد اٹ نی کس اسہ نیریٹیو اسے ایتسہ، او زیادہ زو اٹریکٹ مریکک۔ تو ہندا سنگت آک میر غوث بخش بزنجو ءِ بابائے مذاکرات پاریر، ہندا سنگت آک میر غوث بخش بزنجو نا طریقہ کار رد سمجھارہ۔ ہرا وخت آ او اوفتا پختئی نا لیول اسکہ، او زیات مس، اینو او ہم ریئلائز کیرہ کہ درو نن غلط اسنک، میر غوث بخش صحیح اسکہ۔ تو نن اوفتان دا سبق ءِ حاصل کرینن کہ جی، ای اسہ جان محمد بلیدی صاحب نا ہیت اس کننگ خواوہ۔ جان صاحب اسہ وخت اس نن تولوک اسن ہیت کرے نیشنل پارٹی نا آفس اٹی کہ نن ہنان میر غوث بخش بزنجو نا رہی آ کہ جی، ہرا وڑ اٹ نی سیاست کننگ اس، مذاکرات نا ہیت ءِ کیسہ، پارلیمنٹ نا ہیت ءِ کیسہ، تو دا ننا بلوچ نا مسئلہ نا حل داٹی افک۔ جان صاحب پائے ای بھاز جذباتیت اٹ اوڑتون ہیت کریٹک۔ میر صاحب ءِ پارین کہ نا کسر غلط ءِ۔ ہرا وخت آ کہ ننے اسہ دور اس ہندنو بس نوجوان آتا کہ او ہم گڑاتے سختی اٹ ہُرارہ، ایگریسو بیسڈ اسرہ۔ تو کنا رہی گڑاس ورنا بسرہ، کنے پاریر کہ ہرا کسر اٹے داسہ نم کننگ اُرے، ہرا وخت نن سمجھان کہ میر غوث بخش نا کسر ہرفین، اوکان پد ننے ورناک پاریر کہ ہرا کسر ءِ نم ہرفینورے، دا کسر ہمو بلوچ نا ہیت ءِ تہ، ویلفیئر آف بلوچ نا مسئلہ نا حل داٹی افک۔ تو ای ہندا پہہ مسٹ کہ دا ہمو ورنا ءِ درو ای اسٹہ کہ میر غوث بخش بزنجو نا مون آ سلوک اسٹہ۔ ہندا کڑدار کنا اسکہ درو، اینو دا ورناتون ءِ۔ تو دا حقیقت و ہیت اسے سر، مذاکرات ٹیبل دنیا ٹی کہیں بھی مسئلہ نا حل ءِ او مذاکرات نا ذریعہ ٹی۔ مذاکرات نیڈ اسے۔ اگر میر غوث بخش بزنجو درو مذاکرات نا ہیت ءِ کرینے، اینو داڑے دنیا ٹی ہر کس اٹ قائل ءِ۔ نن ہم قائل اُن، دنیا اینو ہم بلوچ نا ہر ہمو باشعور انگا انٹلیکچوئل کلاس نی ہُرس یا کہ پولیٹیکل کلاس نی ہُرس، ہرا کلاس مرے، اینو دا گڑا ایگری کیک کہ بلوچستان نا مسئلہ سیاسی مسئلہ سے اور سیاسی آ مسئلہ ٹیبل ٹی مذاکرات ٹی ءِ۔ اینو بلوچ نا مسئلہ نا اینو حل، بلوچستان نیشنل پارٹی نا کیڈرز آتا ہم ہندا بیانیہ ءِ، نیشنل پارٹی نا کیڈرز آتا ہندا بیانیہ ءِ، حتیٰ کہ نن بی ایس او نا ارا سنگت تولوک اُن، بالاچ جان تولوک ان رد مفروٹ کہ او سنگت آتا ہم بیانیہ ہم ہندادے کہ بلوچ نا مسئلہ سیاسی ءِ اور سیاسی مسئلہ نا حل ٹیبل ءِ، مذاکرات ءِ، ہرا ہیت میر غوث بخش بزنجو درو کریکہ۔ نن اودے بابائے مذاکرات پارینہ، اینو ہر اسہ کماش بابائے مذاکرات ءِ، ہر اسٹ مذاکرات نا ہیت ءِ کیک، ہر اسہ ورنا ہمو مذاکرات نا فالوور ءِ۔ نن دا سمجھنہ کہ ننا مخلوق شعوری طور پر، سیاسی طور پر اسٹرگل کے، سائنٹیفک بیسڈ اسٹرگل کے، سائنٹیفک بیسڈ اسٹرگل تیٹی ہی بلوچ نا مسئلہ نا حل ارے۔ تو دنیا ءِ ہم یقین ترفن کہ واقعی بلوچ نا استحصال مننگ ءِ، واقعی بلوچ نا ساحل وسائل بلوچ نا دوٹی تننگ تنے۔ اینو ہم ہراکہ فریڈم آف اسپیچ ءِ اوڑا قدغن ءِ، اینو ہم فریڈم آف ایکسپریشن نا قدغن ءِ، اینو ہم نی فریلی لکھنگ کپیسہ، فریلی ہیت کننگ کپیسہ، اور انسان نا ہر اسہ انسان نا بنیادی حق دا مریک کہ رائٹ ٹو لیو۔ زندہ مننگ نا حق، دا فنڈامنٹل بیسک رائٹس آتے مریک۔ ہراکہ انسان نا بنیادی حق آک اوفتے ٹی بنیادی اسہ حق سند کہ زندہ مننگ نا حق، رائٹ ٹو لیو۔ اینو دا ہم وائلیٹ کننگانے، رائٹ ٹو لیو ہم کس ءِ تننگ اف۔ نن ہندا پہہ مرینہ کہ بی ایس او نا اینو نا لیڈرشپ ہندا سمجھنہ کہ ننا کاریم اسٹ ءِ تینا ورناتے شعور ایتن۔ اسہ باشعور و کیڈر آتا اسہ لاٹ اس پیدا کین، رائٹر پیدا کین، بروکا وخت ٹی بلوچ نا مسئلہ ءِ شعوری طور پر ہرفسا اور اوفتا خاطرہ اسٹرگل کیر۔ بلوچستان نا ہرا کہ ساحل و وسائل ءِ، اونا بھلو مسئلہ سے، ورناک ہم پارہ کل۔ دانا حل انت ءِ کہ ساحل و وسائل نا ہرا کہ ہیت و گپ مننگ ٹی ءِ اور مسئلہ غاک حل مننگ ٹی افس۔ نما پارٹی ہم سینیٹ ٹی ارے، بلوچستان نیشنل پارٹی ہم صوبائی اسمبلی ٹی ہم ارے اور قومی اسمبلی ٹی ہم ارے۔ اوڑان باوجود دا ساحل و وسائل نا ہیت خلاص مفک۔ 18تھ امینڈمنٹ آن مست ہم بھی کانسٹیٹیوشن ٹی دا ہراکہ نا وسائل ءِ، اونا وحدت آتا و قوم آتا اختیار ءِ کہ اوفتا حساب اٹ، اوفتا ءُ۔ نن ہندا سمجھنہ کہ اگر باشعور انگا سیاسی کارکن آتا کسر تورنگ تو بلوچ نا وسائل نا تحفظ ءِ جوانی اٹ چارہ۔ اگر بلوچ نا ہراکہ ساحل نا تحفظ ءِ، اودے ہم جوانی اٹ چارہ۔ بلوچ نا وسائل اینو ہم محفوظ افک۔ اینو ہم اودے مختلف طریقہ کار ٹی، مختلف ہراکہ معاہدہ تا ذریعہ ٹی اینو ہم بلوچ نا دو آن کشنگانے۔ ہراڑکہ نن ہرنہ کہ 18ویں ترمیم ءِ، اوٹی ڈاکٹر مالک بلوچ صاحب، ہندا وڑ ٹی میر اصل خان بزنجو کہ سینیٹر اسکہ، ہندن رضا ربانی، دا کل اودے ڈرافٹ کریر اور ہرا کہ 18ویں ترمیم ءِ او منظور مس۔ اوڑان پد ڈاکٹر مالک صاحب تینٹ اسمبلی ٹی بریک، وزیر اعلیٰ مریک، آیا او ہم دا 18ویں ترمیم آ عمل کرفنگ کتو؟ اگر نن 18تھ امینڈمنٹ ءِ ڈرافٹنگ نا شکل ٹی ہُرنہ، لٹریچر نا تا شکل ٹی 18تھ امینڈمنٹ نا ہُرنہ، تو یقیناً داٹی ننا بھاز اسہ بھلو نن کہ دا اسہ کٹنگ اسے، اسہ ون پوزیشن اسے۔ اوکان پد ہراکہ گورنمنٹ آک بریرہ، دانا زی آ کاریم اخس کننگ کیرہ، اخس کہ کاریم کننگ کپسہ۔ البتہ دا ہیت ٹی ہچو شک اس اف، نن تینٹ خنان کہ 2013 نا پیریڈ ٹی بلوچستان اسہ ہندنو صورتحال سے آن گدرینگاکہ، داڑے نا مطلب ہر اسہ چار قدم آ چیک پوسٹ آک اسرہ، داڑے مخلوق تحفظ الویکہ، ہرا حالت آن گدرینگاکہ بلوچستان ہرا سچویشنز آتا تہٹی اسکہ، اور بلوچستان بھاز معاملات آتا تہٹی اس، اور او ٹائم ہم ڈاکٹر صاحب اگر بسنے گورنمنٹ کرینے، او سات سیٹ تو بسنے، مخلوط حکومت مسنے، اوٹی پریشر گروپس آک ہم مسنو۔ پشتونخوا ملی عوام پارٹی اسہ پریشر گروپ سے نا توسط اٹ اوڑتون مسنے۔ پاکستان مسلم لیگ نون نا ہم داڑے ٹرائبل چیفس آک مسنو، ٹرائبل فگرز آک مسنو، او ہم مسنو۔ تو ہندا وجہ غان ڈاکٹر صاحب ءِ بھاز مشکلات مسنے 18تھ امینڈمنٹ ءِ پریکٹس آتے ٹی ہتنگ اٹی۔ اور اینو ہم اخس کہ ننا the government آک اریر، او ہم ناکام مسنو کہ 18تھ امینڈمنٹ نا فائدہ ءِ ہرفر۔ البتہ نن سمجھنہ کہ چاہے نیشنل پارٹی نا گورنمنٹ مریک، چاہے بلوچستان نیشنل پارٹی نا گورنمنٹ مریک، چاہے ہرا پارٹی مریک، دافتا زی آ فرض ءِ دا کوشش کیر ہرا کہ 18تھ امینڈمنٹ ءِ دانا فائدہ ءِ ہرفر، اور باقی ہم کوئی بھی شکل اٹ داڑے گورنمنٹ آک مریر، 18تھ امینڈمنٹ نا فائدہ ہرفر، تانکہ تینا فیصلہ آتے ٹی تینٹ خود مختار مریر، تینا فیصلہ آتے جوانی اٹ تینٹ کننگ کیر۔ اور ننا داسہ ہم اگر 18تھ امینڈمنٹ نا جوان فائدہ ہرفنگک تو بلوچستان یونیورسٹی مالی بحران نا شکار مننگ کتویکہ۔ اینو ہم نا باقی اخس کہ انسٹیٹیوٹ آکو دافک مالی بحران نا شکار مننگ کتویرہ، اور تینا نی ہر ہرا کہ اختیار اسکہ صوبہ غاتا، اودے جوانی اٹ نی استعمال کننگ کریسہ۔ ای سمجھو 18تھ امینڈمنٹ اسہ ون اسے، البتہ دا ون ءِ باقاعدہ ون کننگ کن دادے پریکٹیکل ہتنگ نا ہم ضرورت ارے۔ نی دا پا کہ ہرا ورناک کہ دا وخت آ ناراض ءُ، مش تیٹی ءُ یا ملک آن پیشن ءُ، اوفتے the frame work اٹی امر ہتنگے؟ ای دادے ارا جاگہ غا ہیت ایتیوہ۔ اول ہیت دا کہ دا ورناک انتئے ہنانو؟ دا ہیت حقیقت ءِ کہ محرومی ءِ، بے روزگاری ءِ، ننا ورنا تا ہرا کہ رائٹس آتا وائلیشن ءِ، اور داڑے ہرا نوآبادیاتی نظام ءِ، the reality ءِ، دا ایگزسٹ کننگ ءِ داڑے۔ باقی نن سمجھنہ کہ dialogue is the best way۔ ہرا ورنا ناراض ءِ یا کہ پیشن ملک ٹی ءِ، سنجیدگی ٹی مذاکرات نا اسہ عمل اس مرے، اوٹی باقاعدہ اختیار تننگے مذاکرات کروکا کس گورنمنٹ آ یا بلوچ ہرا کہ the frame work T leadership Balochistan national party, national party نا ہرا کاریم کننگو، دافتے باقاعدہ اختیار تننگے، دا اوڑے تھرو ڈائیلاگ، تھرو نیگوسیشن دافتے ٹیبل آ ہتیر اور داکا اسٹیبلشمنٹ اور دا ہرا کہ مرکزی حکومت دا ہم سیریس مریرک۔ سیریس و اسہ ڈیبیٹ، اسہ ڈسکشن اس کننگ آن پد حقیقی نمائندہ غاک بلوچستان نا اونا اسمبلی تیٹی مریر اور حقیقی نمائندہ غاتے the task تننگے، تھرو نیگوسیشن، تھرو ٹیبل، او ورنا تا ہرا کہ ناراضی ءِ، او ناراضی ختم مننگ کیک، او بننگ ہم کیرہ، تولنگ ہم کننگ کیرہ۔ اوٹی the reality ءِ کہ ہرا کہ مذاکرات نا طرز ءِ، او حقیقی اسہ اسٹیپس نا کنڈ آ کار۔ بلوچستان نا ہرا کہ حقیقی لیڈرشپ او دیر ءِ؟ بنیادی طور پر بلوچستان نا حقیقی لیڈرشپ ہمودے اینو ہم بلوچستان نا شناخت نا ہیت ءِ کیک، بلوچ قوم نا شناخت نا ہیت ءِ کیک۔ اینو ہم بلوچ قوم نا ساحل وسائل نا دفاع ٹی کل آن مون ٹی ءِ۔ اینو ہم او بلوچستان نا ہرا کہ اسٹریٹ ٹی تولوک مخلوق تو اوڑدہ ءُ، اوفتو اوار اوفتا حق آتا زی آ ہیت و گپ کیرہ۔ نن ہندا سمجھنہ کہ بلوچ نا حقیقی ہیروک دا ہم اریرک۔ اور ہرا کہ ننا بی ایس او نا ورناکو داکا ہرا کیڈر نا پروڈکشن مننگ ءِ، ہرا کریم بسنے پیش تمانے۔ بلوچستان اینو چاہے بلوچستان نا کوئی بھی قوم پرست پارٹی سے نا تہٹی پالیٹکس کننگ ءُ، ای سمجھو بلوچستان نا حقیقی سیاسی کیڈرز آک ہندادو ہرا the organization اوفتے تربیت مسنے۔ کم سے کم دا ورناتے ہرا داکا فارغ مریرہ، دا ہندا تڑاتا پیداوار آکو، ہندا تڑاتان تربیت حاصل کرینو، دا صوفہ سیٹ کلچر نا پیداوار افس، دا مورثی سیاست نا پیداوار افس، دا اسٹوڈنٹ آرگنائزیشنز آتا کیڈرز آکو۔ ای سمجھو ہندا کیڈرز آک، ہندا لیڈرز آک فارغ مسنو، چاہے اسمبلی تیٹی ءُ، چاہے ہراڑکن ءُ، بلوچ نا حقیقی معنی ٹی کیڈرز آک، لیڈرز آک، قیادت دافک خواجہ غاتا دوٹی۔ حقیقی لیڈرشپ دیر ءِ کہ ہرا اسمبلی ٹی if? اگر نن ہرنہ اختر جان حقیقی لیڈرشپ پانے تو ہندا اسمبلی ٹی ءِ، ثنا بلوچ ہندا اسمبلی ٹی ءِ، طاہر بزنجو سینیٹ ٹی ءِ، مثلاً دا لیڈر آک تو اریرک۔ جی۔ ٹھیک ہے نا؟ تو دا حقیقی لیڈرشپ ہم تو ارے اسمبلی ٹی، ولدا ہم مسئلہ حل مننگ it if. سر، فیصل آباد نا اگر 17 set national assembly T morning کیرہ، پورا بلوچستان نا ہم ستارہ مریرہ۔ اگر نن ہرنہ کہ ننا بلوچستان سینیٹ تو پورو۔ سر، ای بریوہ ہمو کنڈ ئنا، ہرا کہ ننا مطلب نمائندگی نیشنل اسمبلی نا نے پاریٹک، اور اوکان پد اگہ بلوچستان نا ہرافتے نمائندگی ملکک، ہرافتے الرہ، تو یقیناً نیشنل پارٹی ملک شش ایم پی اے، ہفت ایم پی اے، بلوچستان نیشنل پارٹی ملک شش ایم پی اے، ہفت ایم پی اے، بلوچستان نا ہرا سینیٹ نا کوٹہ ءِ، بلوچستان نا سینیٹ نا کوٹہ آن ارا سینیٹر دا رادہ کننگ کیک، ارٹ ارادہ کننگ کیک۔ دا چار بندغ ایڑے، ہراکہ 100 آن زرس بڑز سینیٹرز آتا تعداد ءِ، تو دا چار سینیٹر یا ارا سینیٹر او اسہ کاریم اس کننگ کیرہ، ایڑے ہیت کننگ کیرہ، ایڑے نا جنگ ءِ تینا ہراکہ بیانیہ ءِ تخنگ کیرہ، او کاریم ءِ تینا۔ اینو ہم نی میر طاہر بزنجو نا کنٹریبیوشن ءِ خننگ اس، اینو ہم نی سینیٹر اکرم دشتی نا جوانی it contribution ءِ خننگ اس، او کننگ ءُ تینا دا کاریم ءِ۔ ہمو بندغ ننا حقیقی نمائندہ ءِ کہ او روپئی اس پیسہ تتنے، تینا ورکر آتا وجہ غان، تینا ہراکہ political activist M P as آتا وجہ غان ہنانے ایڑے سینیٹ it تولوک ءِ، کم سے کم او ننا نمائندہ مننگ کیک۔ دنکہ عثمان کاکڑ مسنے، پشتونخوا ملی عوامی پارٹی نا مسنے، البتہ کل مظلوم اقوام آتے کہ اسہ آواز اس مسنے۔ دا حقیقی ہیت اسے کہ جمہوری طرز طریقہ کار اٹ اوڑسکا ہنانے۔ باقی داڑے ہراکہ پیسہ ٹی سینیٹر مننگ، مون آ بننگ، دا ننا کیڈرز آک افس۔ اور the assembly تیٹی ہم ننا کسر روکنگک، جوان جوان انگا کیڈرز آتا کسر روکنگک۔ پنچ شش ایم پی اے نا صرف ہنداخہ الرہ کہ او کار اوڑے زیادہ زیادہ اپوزیشن ٹی اسہ کردار اس ادا کننگ کیرہ۔ اگر گورنمنٹ اٹی بریرہ ہم پریشرائزڈ گورنمنٹ کیرہ، اوفتا زی آ باقاعدہ پریشر مریکک، او دن آزاد کاریم کننگ کپسہ۔ گڑا ہندا وجہ غان بھاز آ جاگہ غاتا اوفتے گڑاس جوانو کاریم کن کمپرومائز کروئی تمک تہ۔ اگر او کمپرومائز کپسہ بھاز آ گڑاتے ٹی، بھاز آ گڑاتے پازیٹیولی کننگ ہم کپس، بھاز آ رزلٹ آتے او اویل ہم کننگ کپسہ۔ عمران جان، بھاز بھاز منت وار کہ نم بسورے اور داڑے وخت تسورے، جوانو گچینو ہیت کریرے۔